السلام عليكم. اليوم غنتعلموا كيفاش نصايبوا ميموار دو ليسانس مع ياسمين اونيفير. دونك اول حاجه فاش كنهضر على ميموار دو ليسانس كنهضر على لا ريشيرش ساينتيفيك ولا لا ريشيرش اكاديميك. خاصني نفكر بلي هادي لو بروميير با ديالي لا ريشيرش ساينتيفيك، وخاصني نكون عارف لا ميثودولوجي ولا لو لونغاج du chercheur. Alors en tant que chercheur, خاصني نفكر في لو سوجي ديالي، لو سوجي لو شوا دو سوجي ديالي. من بعد داك لو سوجي يعني خاصني نقلبلو على اون بروبليماتيك. هذيك لا بروبليماتيك pour que je puisse répondre نجاوب عليها خاصني نفكر في دي زيبوتيز، ودوك لي زيبوتيز نديرو لهم une étude exploratoire puis une vérification donc qui va nous donner un résultat, ce qu'on appelle en général qui est le modèle de recherche. Et par la suite غادي يعطينا la valeur ajoutée pour notre recherche pour la communauté scientifique bien sûr. هاد الفيديو قررت نهضر لكم على الميموار دو ليسانس. اول حاجه concernant la thématique de sujet. La thématique de sujet c'est-à-dire خاصني اول حاجه نفكر واش لو شوا دو سوجي واش غيكون في لا كارير بروفيسيونيل ولا كارير ستوديونتين ديالي ولا شنو باغا من داك لو سوجي. دوزيام بوين سي لو بلانين ولا لا كالندريي دو ريشيرش. الكالندريي دو ريشيرش خصني اول حاجه نريسبكتي او لا نحترم كل المعايير ولا كل لا دوري ولا لي زيتاب دو مي ترافو، que ce soit بالنسبة مع نفسي أو مع l'encadrant ديالي. Et donc toujours يعني chaque recherche ولا chaque étape ولا chaque expérience خاصها واحد la durée ديالها. Troisième point c'est la valeur ajoutée كيف ما قلت لكم قبل. La valeur ajoutée pour cette recherche واش غندير واحد لا كومباريزون ولا واحد ليتود اكسبلوراتوار، يعني شنو غنعطي اترافير هاد لا ريشيرش ديالي، شنو غنعطي للليكتور ديالها و ا كي سادريس ما ريشيرش. لو شوا دو سوجي il va porter sur واش ان سوجي بروفيسيونيل ou bien un sujet fondamental. وكنشوف بزاف ديال الناس كيقول لك بغيت اقترحوا عليا واحد لو سوجي وبحال كاستطلاع رأي، اقترحوا عليا واحد لو سوجي اللي باغ اكزومبل كيمشي في لو دومين الفلاني ولا في لا كارير الفلاني ولا في لو ميتيي الفلاني. مي نون، هاد لا كيسيون خاصني نسولها لنفسي انا شنو بغيت، انا واش راني باغيه نخدم على ان سوجي بروفيسيونيل ou bien un sujet fondamental. إلا كان ان سوجي بروفيسيونيل c'est-à-dire يعني خصني نفكر في لا كارير بروفيسيونيل ديالي، يعني c'est un sujet en relation avec un métier. Par exemple le domaine des assurances, le domaine bancaire، يعني أي domaine أنا راني باغا نخدم فيه donc je dois avoir des connaissances au niveau de ce domaine. الحاجة الوحيدة اللي زوينة في الكلية اللي كتعطيها لك في لا ريشيرش أكاديميك سي كو كتعطيك الحرية نتاع وما كتقيدكش بواحد العلم معين، كتعطيك الحرية في البحث العلمي. Deuxième point c'est la carrière estudiantine, c'est-à-dire je dois approfondir mes connaissances pour par exemple avoir accès à des études supérieures. أنا ما بغيتش نحصل les études ديالي au niveau seulement du master mais aussi بغيت نكمل قرايتي par exemple باردون ماشي غير في الماستر، بغيت نكمل لي زيتود ديالي حتى في الدكتوراه، علاش لا. وهنايا غادي نقدر نميتر لو بوين لو سوجي ديالي بغيت يكون ان ريلاسيون باغ اكزومبل مع واحد لو ماستر بريسي، مع واحد لا ماتيير اللي كتقرا في داك لو ماستر باغ اكزومبل. اي ان فان كونط جو ملي غنفكر غناخد ديبلوم، يعني هذيك لا ريشيرش اللي غتوجني بواحد الدبلوم اللي هو ليسانس. هنايا هذيك الليسانس اسكو يعني je dois me poser la question est-ce que j'ai réalisé mon objectif, oui ou non. Donc lorsqu'on parle deuxième point sur le planning des travaux, wesh à travers, comme j'ai déjà dit, à travers le planning des travaux wesh j'ai respecté les étapes de la recherche. هذيك من غادي نهضر على les étapes de la recherche il a فعلا je les respecte. واش
j'ai غادي نشوف l'examen ديالهم فاش je dois les mesurer في les états d'avancement ديالي et aussi في les rapports toujours خاصني نحترم chaque point au niveau de la recherche ديالي. donc concernant la valeur ajoutée هنايا غادي نقول لكم بلي par exemple غادي نقدر نخدم على la comparaison entre des modalités بحال la consommation revenu en économie ولا اي modalité de recherche اللي باغياها. concernant puis je dois faire une étude exploratoire ou bien une étude critique. Il a une étude exploratoire غادي bien sûr نكون خدمت على des questionnaires des sondages etc. ou par plusieurs méthodes. ou aussi une étude critique هنايا غادي يبقى كاين بزاف تاع لي زونكادرون اللي كيعطيو دي زوفراج كدير لهم ان ريزومي يعني ça dépend de la discipline ولا la carrière ديالكم. donc عندنا l'étude de forme. اول حاجه لا باج دو كارت اكاديميك. لا باج دو كارت خاصني نفكر خاص تكون اون باج دو كارت كي بروفيسيونيل. كيفاش غادي نحصل عليها؟ اول حاجه خصني جو دو مادريسي في لا بيبليوتيك ديال الكليه ديالي. غنمشي للكليه ديالي غنقلب على لي ميموار اللي تاثروا من طرف الاستاذ ديالي وغادي نشوف لي تيماتيك كومون l'étudiant il répond à la thématique et tout وكيفاش صايب لا باج دو garde académique ou la professionnelle. deuxième point le remerciement et la dédicace. le remerciement الناس اللي عاونوك في ديك لا recherche, la dédicace à qui tu vas يعني dédier هاد لا recherche. le résumé ولا l'abstract اللي كيهضر لنا واللي كيخلي لو ليكتور متشوق باش يقرا الميموار ديالك ولا لا recherche ديالك. aussi le sommaire اللي هذاك لو سومير ما يكونش ديتايي بحال لا تابل دو ماتيير. l'introduction plus la problématique qui va nous définir la globalité de le sujet. concernant le développement خاص يكون عندي chapitre partie 1 par exemple partie 1 يكون فيها deux chapitres deux sections et aussi la partie 2 يكون فيها deux chapitres deux sections هنا باش يكون عندي متوازن. puis من نكمل le développement ديالي bien sûr نفوت la conclusion. puis la table de matière. la conclusion de faire la vie personnelle ديالي les recommandations de la recherche etc. la table de matière تكون bien détaillée يعني كاع les titres اللي درتيهم في الميموار غتكون bien détaillé. premier titre en gras italique souligné يعني كلشي يكون مايقل. et aussi من بعد الا بغيتو خليو لي في لي كومونتير نهضر لكم على la forme كيفاش كنكتب la recherche académique ديالي. et aussi les annexes bien sûr سي نحترم لو ريفيرونس باش ما نطيحش في لو بلاجيا ولا باش نحترم الملكيه الفكريه ولا la propriété intellectuelle. et aussi la bibliographie. la bibliographie خاص تكون bien sûr par ordre alphabétique et par classement. نتمنى هاد الفيديو تكون عجبتكم. ما تنساوش تعملوا اشتراك ولايك وبارتاج مع الأصدقاء ديالكم. إن شاء الله نتلاقاو في الفيديو الماجي à propos de la recherche scientifique. خليو لي des commentaires si jamais vous avez des questions en termes de vos travaux, que ce soit au niveau de la recherche scientifique et académique. Salam alaikum.